اولی پورشن تو کما گوشگ لوٹین کے یا ما کتاب چیا بوانا ما مطلب وحدی کے ایک مردمی ما گنگا جنا کسی ایک چیزی لوٹی کے سجیشنی چیزیں لوٹی کم از کم اگر ماسٹرز کو تا یا گریجویشن کو تا کم و باز مابزن ایجوکیشن تو کا بوتے گنگوڑا میں اولی سجیشن ہمیشہ کے کتاب بوان بلے ایشی کے ای سوال ہم آتکن کے پرچہ بوانی انوگین دورے تو کا اگر ما بیچارا ما یک انچی 10 گٹی وسر واتی یک 10 گٹی یہ تو کا ما وتر دور داتا کہ ما اگر سجے روچے ہوتی کاران جیڑا سوچ کنا کہ اگر کسی واسه سنگتی ساتھی میسیجی آلے والی اگر کہتی ما میسیج جواب دات نہ کنا او پدا ما گوشا ما 10 گٹ بوتا گا بلے اگر ما جیڑا سوچ کنا مچیے تو کا 10 گٹ بوتا گا مارانچو لگی کہ سجی روچا ما پورا ایچ چوشین کاری نہ کتا کہ ما واقعی 10 گٹ بوتا گا بلے وسر وقت ما 10 گٹ نہ مرچا وہ تی جندے ذاتے واسطہ ایچ میں کرا ٹائم نیستی اولی چیز کے کتاب پڑھ وانک بھی من پرسنلی فیل کہیں آئیشن کے وتی جندے پرسنل ٹائم یارا شریع سرا پروڈکٹیو وڑیا گوازینے کے واسطے کم از کم ما وتی عادت جوڑ بکنا کہ ما کتاب بوانا ما ہمیں ٹائم ایٹ لیسٹ کے وقت دیگا ما کسی یار گوشا کہ ما سجی روچا چی کوتا ما اگر ایک میسیج ریپلائی کوتنا کوتا یا ما جاگی یا شوتنا کوتا گوڑا ما کم از کم وحدی جیڑا وحدی کے ما گوشا کہ ما 10 گٹ بوتگا ما کے جیڑا کم از کم یا کنچی مومنٹی یا کنچی وقتی مارے یاد بیتی کہ ہاؤ ای ٹائم ما یک پروڈکٹیو انکاری کوتا یا کنچی چیزی کوتا کہ ما کتابی چیز کوتا وانتا مانی جن پرسنلی شیئر یک کتابی وانگار ایک پروڈکٹیو چی گوشت کہیں کہ وحدوتی اما وڑا گوازین تا ای وطارا وطی جندارا ٹائم دیے گے منی خیالا بہترین طریقہ ہیں کہ مردم بکنتی یک دمان یا وطی وڑا بوگ لوٹی او پرچہ کہ اگا ما کتاب نوانا او ما ایوک بوگ لوٹا بری بری ایون کہ ما فیملی گوما ہم بوگ نہ لوٹا ما سنگت ساتھیانی گوما ہم بوگ نہ لوٹا او بالکل ایوک بوگ لوٹا او اگا ما کتابی نوانا گا ہاں گوڑا ما چیکا گا ہاں چورت جانا گا ہاں وسر وتی حیالن تو کا ہاں فرسٹریٹ بوا گا ہاں گوڑا آ ٹائم آرہ شریع سر منی خیال اسپینڈ کرنے کے واسطہ بہترین یک چیزی ہمیشہ کہ مردوں وطر یک ریڈنگ ہیبٹی ڈیولپ بکا دومی چیز ہمیشہ کہ مرچی کے دورے میں ڈسٹریکشن ہمیچو زیادہ ہاں وسر وقت ما سوشل میڈیا اگر چارہ منی جن پرسنلی ماں وہ سوشل میڈیا ایک چوشی ایکٹیو نہ ہو ایکٹیو مردم ہی نہ ہو مرچی ای زوم میٹنگ کے واسطہ من چچو کومک زورتا شاباشی ولید من ساک باز کومک کی کوتا شیع من کومک کوتا کہ ماں کوتا کہ ماں امیدہ آن لائن ہم بوت کوتا پرچہ کہ ماں یہ درسین چیزیں سک دور ہو ماں مودا موتی جندے بار ہمیں چیزیں گوشیں کہ ماں ڈارک ایجزان تو کا منانچو لگی من پورا زندگی کا نگاؤں بلے مرچی کی دورے ڈسٹریکشن مردمانی ساک بازاں لائک یک فیس بک کی ہستے یک انسٹاگرام ہی ہستے یک سنیپ چاٹ ہی یک باری چی او یک سیلفی ہستے نو ای درو ہے چیزاں مارا ہمیچو زیادہ ڈسٹریکٹ ہوتا کہ ماگن جیڑا سوچ کنا ما وسر وقت سک زیادہ بزیاں نو ای درسین ڈسٹریکشن چی بہتر ہمیشہ کہ فیس بک کوئی شو من نگوشی بادام بوت کان آکس کی یوز کنا گئے یا بلکہ وقت شتری چیزاں جسٹیفائی کت کنا گوشت کنا کہ شما دنیا گما کنیکٹ ہے یا شما زانے درسین چیزاں سر پدے بلے گا پیشیں کہ ای درو ہیں چیز شمارا کجام حد تک شما ٹائم ویسٹ کرنا گا اور کجام حد تک شمارا فائدہ دیا گا ہاں یا کنچی مردمیا کہ کتاب نوانی شب چروچ سوشل میڈیا سرا 10 گٹی ایک چیز رو وحدات نکان چکے وگان جو بھی چیزی کا نگائیں ہم فارغ بھی بس ہمیشہ نہیں امید درو ہیں چیزاں تو کا وہ ترا 10 گٹی کو تا کسی واسطہ پورا نہ ہوتی جندے واسطہ ٹائم مستے نہ
من نہ لگی کہ یہ چو پروڈکٹیو ہوں کہ ایشان ما صرف ڈسٹریکشن گوشین کہ میں ذہن نارا بس تاچی نگا ادا چی اودا چی اودچ ادا چی اودا چی اودا می وڑا نو ای درسین ڈسٹریکشن چی کشگے یک منی خیالہ طریقے صرف ہمیشین کی یک ریڈنگ ہیبٹ مردم ڈیولپ بکا ما وحدی اسٹوڈنٹ یتوں ما اربد کے کتاب وانگے حوالہ وطر دومی گپشن کے وطر فورس کنگ نادینہ گو یاد سے ڈیولپ کنگ میں ایک ٹیچر یستا من نوک کے یونیورسٹی شوتا گا تم گوڑا منی ناکوا اشیر فون کو تگا آل گوشتی کے منی سنگتیو ما آلی دیں کہ تو اتکگے مودا ڈپارٹمنٹا تو اگر ترکاری چیزی بھی گڑ تو آئی کے رشوت کنے گوڑا من یاد ان بیگا وحدہ یہ فون کو گوڑا اسے لوگ مردمنگو کہ ای ٹائما کسی گوما گپنا جان مطلب اگر آئیے سنگت مردم استتا آئیون یہ چیزیں سرپد اتا کہ آئیے یک اسپیشل یک ایمرجنسی ہوئی شواوتی جاگا بلے یک خاصی یک وقتی آئیے وتی وانگے واسطہ مقرر کوتا اشیر ہر چیز بابت نالج استا اسپیشلی لٹریچر ٹیچریا اور لٹریچر حوالہ سب کی بریلینٹین ٹیچریا اسے یہ وقت بالکل فکس کو تگا وتی وانگے واسطہ کہ نہ کسی کو مل لگی نہ ابر کنگی یہ وقت منی زندگی و منا بس وانگے سرگوازی نگی پیرا اور رند کم وقت چ پد ریٹائر بو بلے وتی ای عادت ایا امی وڑا داشتا گا نو گپشن کہ یہ چیزاں نی واسطہ ماو تر فورس کنا نا دینا او ما وانا او ما پرچوانا مرچی کن دورا چونا ہی کہ ما یک انچین جا گئی زندگی گوازی نگا ہاں کہ ما گوشا مارا ایک چیز سے مطلب آجت نیستی او ما سرپد بوگ نہ لوٹا نو کم از کم انو اگر ما بچارا انو کے ای ڈسکشن ایون تو کا مردم ما دنیا باری کو چام کنڈان چی یکی دوم یگو ما کنیکٹا ہوں ما گپ چنگا ہاں نو ایشی واسطہ ایشین کے طرح یک کمیونیکیشن تو علم کنیکٹ بو دنیا گوما او دنیا گوما کنیکٹ بو گے یقین بہترین طریقہ کہ تو انڈرسٹینڈ بکنے وتی جندارا وتی کنیکشن اگوں دنیا ہا وتی کمیونیکیشن اما تو گشت کنے کے لیولا اگر تو سرپد بو اگ لوٹے گوڑا کتابوانک سخت زیادہ ضروری دنیا گما کنیکٹ بو گے ایک طریقے ذہن تو کئی چیز کے تین کہ اما چیزاں کہ من ڈسٹریکشن گوشا گاؤں ہم کمیونیکیشن یا کوئے یا بلے آچی یا آشی کے وقتی صورت تر انگیج کھانا بٹ یو کینٹ تو گوشت کنے کہ شما یک ڈیپر کمیونیکیشن لیولی ڈیولپ کت نہ کنے تھرو فیس بک اینڈ انسٹاگرام بلے کتاب طرح امیچو زیادہ طرح تئی تو گوشت کنے کے وقتا تئی دنیا گما ما کنیکشن آرہا سک زیادہ ڈیپلی تو آئیے تو کا انوالو بیتی امیجنیشن طرح یک لہتی انچین جاگہ ہم بارت اما کتابان ذریعہ کہ بعض جاگہ طرح وہ تھی جند انچو لگی کہ you are part of the story اور you are one of the characters اتائی جندے گوما یا تکا شکر گوما چوشی یک چیزی بوتا ایک ڈیپر کنیکشن یا کمیونیکیشن دنیا گوما مرد میں جوڑ کا دومی ایشین کے وحدی شما انو سنگت ساتھی وقت موتا بیچارے کہ شما آوار بے یا جاگا بے بعض چیزاں چی آستان کہ اگر شما اب تک تو کا یا ما یہ تو کا سے 4 رندانا مل لگائے او شما اچھی کتابی چیزی نہ وانتا او شما نشتگے ایک ڈسکشن یہ تو کر روے گوڑا what do you really share یا کہ دومی اگو شما گپ جانے چی گپ جانے زی انو آخر گپ جانا کے واسطہ میں کہہ سک باز چیز آستی ما یکرن دی پدا فیس بک ریفر کہیں کہ مردمانی کہہ رہا واقعی سک باز انفرمیشن دا کہ مردم ڈسکس بکا بلے مردم باید ہمیشین کے سوچ بکا ورت ڈسکسنگ یک چیزی کہ واقعی کرزی کہ یک ٹائمی کہ شما یہ ریسپیر کنے شما کشے یو شما کائے یا جاگا بے ٹائم شما اسپیشلی کشتا یک چیزی واسطہ
goda kam as kam worth discussing chizi bibi anchu padim magwazi ya jaga buag chunain ki ya jaga na bandro hashma ya jaga be ama for example aga oma ane sangata watma wata yak waqti ya jaga ban Germany ega watma wata yak waqti anchi ya jaga ban circles anchi ke yak dumya guma ideas share kanage wasta ban ami chugishter wanak bi ami chugishter shatteri wadiyai yak productive gathering butka mai chiza महसूस कई o ishe chi dumi dege fayda imara ish bi ke किताब वानग मर्दों में तूका चूना हा सेल्फ कॉन्फिडेंस सक ज्यादा डेवलप का वदी के मा चीजें वंता मा सरपदा ओ में दी में मर्दों के गप जनक गाय मा अगर मा आयर एक्सपीरियंस ना कोता भले कम मा जानगा हां के अच्छी गोशगाई ओ मारा दीमा ची गोशगी भले अगर मा ना सरपदन चीजानी बाबता ओ मा ना जानगा हां के दी में मर्दों ची गोशगाई बाज अगर मा उती कम पुश्ता वक्त बिजेड़ा सोच बेका ना कि बाजी अंची चीज बुतगन कि मैं मा मतलब मा नगवस्तगा हंची मार अंचु लगते ही वो एग्जिस्ट ना कना नीस्तीन चीज़ां भले मर्चिगिन दौरा के वहदी मा दोरसी चीज़ां नहीं हवाला सरपदा मा के अगन किताब वंता मा मर्दमन गुमा मिल तगा मुख्तलिफ बिहेवियर्स अप्रोच ये दोरसी चीज़ां अगर मा जागा न जागी किताब ये चीज़ें तो को वंतगा गोड़ा मैं कॉन्फिडेंस लेवल मर्दमी नू की मर्दमी गुमा मिल लगा डिफरेंट भी देन वड़ा कि मा एजबरा ये बार है चीना जानता अंचुके अगन तो यक अलमना कि मैं जिंद अगा मैं दुनिया बारहा मैं कल्चर बारहा द वे वी लिव मैं लाइफ स्टाइल बारहा अगर यूरोपियन या नवंता यूरोप तो बलूचिस्तान राधे परेशान भी ना जानके शनि को मचूनिया डील करेगी सिर्फ ही वास्ता कि ये नवंता सरपत नहीं चीज़ानी अयर या कमा मतलब सरपत नहीं कि शनि को मवा कि हाउ one lives here भले अगा सरपदियां इच्छु सरप्राइज्ड ना बिया ये कॉन्फिडेंस गेश्तर भी आउ दे मर्दमाना डील कनगा अंचुके आउ दे मर्दम ये दा कहती है दे मर्दमानी डील कनगा देगे एक चीज़ी में ह्यूमन इंस्टिंक्ट तो कास्टिंग के मारा मुदाम मारा वश भी किस्सा आरग किस्सा गोशदारग वो स्पेशली मानी जेंद वो फिक्शन है सकिन बनाई मंचुना फिक्शन गेश्तर वानी स्टोरी टेलिंग अंचुके सकिया कॉमन टर्म यार वहदा किताब ये बारह के गप्पी जानक भी गोशक भी स्टोरी टेलिंग नु इच्छे वास्ता जरूरी है ये वास्ता जरूरी है कि ये अगर जरूरी मबुत्ते इच्छो जमाना हमा तनिया तक अंचु लगी के पूरा एक सकी बलाही टाइम में माउती पूरी जिंदगी अंचु लगी के पूरा एक किस्सा ये तो कमा जिंदगा we are the part of the character the story या वैसे कि मेन कैरेक्टर हैं या वो मा प्लॉट है हिस्सा या मा सब प्लॉट ये हिस्सा या जागा ना जागा या मनी वती एक वत पर्सनल स्टोरी अस्ति मा यक जागा या यक दिगरिये स्टोरी बाहरियों वड़ी ना वड़िया नो ये स्टोरी के अस्ति मैं जिंदगी घूमा माता के पीदा भुतगा ताकि माँ पदरावा मेरा ये चिपाद हम इस स्टोरी में घूमा जोड़े था किताब के स्पेशली अगर माँ आदगे चियामाचारा हूँ माँ फिक्शन बेचारा मनी जन पर्सनली पर्चे की पॉइंट सरमाई वास्ते गप जन को मानसा के इंटरेस्टेड हूँ स्टोरी टेलिंग तू का या गोश्तार का मना वश बीमाग किताबी वानी हम ये तू का गीश्ते रमा के मना याद बा स्टोरीज बा आहन तू का फैक्ट्स एंड फिगर्स ओ ये बड़ी चीज मम बेह कोतना कोतगा नु मनी वास्ता सकी यक्कमा वशिन चीज़ी के माँ मतलब किस्सा आरग किस्सा गोशदारग वो किताबानी तू का मर्दों में पद इमेजिनेशन यक वत यक दुनिया जोड़ का शुम गोश्त करने कि में वेटा या में इमेजिनेशन आर सक ज्यादा शार्प का के माँ के वानगा हाँ लब्जानी तू का माचून या एक पिक्चर जोड़ का ना नो ये द्रोहाई चीज
ضروری ہمیں واسطہ کہ میں ذہن تیز کرنے کے واسطہ یا میں امیجنیشن آ رہا یک دیگے انچی چیزاں کہ بلکہ میں ذہنش ایکسپٹ نہ کہ ہم کتابانی تو کہ وقتی کہ موانا نما سرپت بان کے things exist اگر میں ذہن ایکسپٹ نہ کہ ہم بلے مزانا کہ آستان دومی اشن کہ ایموشنل یا کما بعض رندانا بعضی مردمی وحدی کے دو مردمی درد یکی یا وشی یکی آہنی مل لگے وتی یک جدائیں یک شما گوشت کنے کے فلیوری وحدی کے ماں یک مردمی گندی انو فور ایگزامپل ماں وتی جند اگاں ذات حوالہ چاری اگاں ماں ریفیوجیز آن ماں یک ریفیوجی گندہ مارے پورو وسر واتو کچی وشی بھی کیا منی وڑی نہیں اسٹوریز چونا ہمارا ایموشنلی دنیا گما یا کتاب ہمارا ایموشنلی دنیا گما کنیکٹ کنا اور دومی ایشن کے بعض رندانا یک سائیکولوجیکل ہم نیڈ کہ ماں بیزا آنا کہ واقعی میں وڑی آست یا مارا چی بتے راست یا کم ہو کہ مارا چی شتے راست بلے بتے راست والا مارا گیشتر کانفیڈنس پورا داں انسانی چی فطرتی ای what I feel من نزانی بوت کان شما ادرو ہاں چیزانی گما اگری ہم کت کنے ڈس اگری ہم کت کنے شمارا اریکی وطی یک پرسپیکٹیوی چیزانا چاہ رگے اور شمارا بوت کان کہ شمارا آوڑا کہ من جیڑا گاؤں کتابانی حوالہ بوت کان شما وقت دے گے وڑیا جیڑا گائے بلے why one should read من دلا امی واسطہ ای دو سی ریزن کہ کم از کم یکی کتابانی گوئن ٹچ بھی بوانی نون دیگے ایک چیزی کہ من دیم تر ڈسکس کرنا گلوٹا گا ہتوں آئیشن کے چیا مطلب ہاؤ should we read وہ دیکھ ماں ڈیسائیڈ کوتا کہ ماں ایک چیزی وانا گا ہاں گوڑا ماں یہ چونی اب وانا کیا ہمارا فائدہ بداں یا ماں موسٹلی بلکہ بوت کن کے تہنا فائدہ ہوا سب موانا نے ماں انٹرٹین ہوا گلوٹا ماں بوانا نکڑا یک چیزی استن کتابے وانگے حوالہ ہا کہ میں کرا وحدی ماں میں کرا چونا ہا بہانہ سک باز است یک بہانہ ایشی کے کتاب ماں کو جاچی بیارا ہاوی تو کا یا چیوڑا وانک بھی اسے تو کا یک چیزی ای ہم من ڈسکس کنگ لوٹیں کہ ہارڈ کاپیز ان فور ایگزامپل ماں وات پرسنلی سک زیادہ کمفرٹیبل ہوں گو ہارڈ کاپیز ان منا کتاب دستا کنا گوانا گا یہ فیل منا وش بھی نو میں کرے یک بہانہ ہی کہتی ماں وشا ہارڈ کاپیز ماں گفت نہ کنا موبائل ین چنگندے شاریم بوتی ماں یہ تو کا کتاب وانتگا موبائل کے بھی پدما جیڑا کہ موبائل تو کا وانا گواشنائی کسانو کی سکرین اتے او ماں پدا جیڑا کہ کم از کم چی آئی پیڈی بوتی کم کی ماستر سکرینی آئی پیڈ کے مارے بھی پدا ماں سوچ کنا کم وانگا اگا مارا عادت منا ہاں وانگا گوڑا پدا ماں جیڑا کہ آئی پیڈ سکرین ماں سک روشنائی ماں وانتی نا کنا گندے کینڈلی بوتی نو کینڈل کے پدا کہتی ہیں پدا یک بہانہ ہی ہم کہتی ہیں اللہ نو گا پیشیں کہ مسترین چیز ای چیزارا کنیکٹ کنگے واسطہ کہ مانگی گپ جات آئیشی کہ یو شوڈ بی willing to read واقعی کہ تو وانگ لوٹے اگر تو واقعی وانگ لوٹے وڑی نہ وڑی تو علم ای ایکسکیوزان یک پروشی یک درگی جے اور دومی شیں کہ اشتاب کنگی نہیں وانگے تو کہ مستری آکے ضرورتیں کہ چونیا مردم بوانی گوڑا درسی نا چی ضروری تری چیزیں آئیشیں کہ پیشنس تو وہ دی ایک چیزیں وانگ لوٹ گائے مام ای دوران کہ وہاں لوٹ گا ہاتوں کہ میں لیکچر سرا وحدی کہ منش تیاری کرنا گا ہاتوں کا مباز جیڑا گا ہاتوں گوڑا میں لیکچرز ہم چار گا ہاتوں آئیے تو کہ یک چیزی ایگزامپلی کیات کا او من ایگزامپل ان تو کا مدام وارگ ذکر اللہ مت کا او ایشیا شوگرین کے ایشیا ایگزامپل دات گوں
ورقه که reading books is like eating food که تو اشتا پشتا په وره تر چیچو نقصان دا تر فائدہ نه دا بله ودی تو آرام آرام سره وره گڑا تر فائدہ دا نو مستری چیز شی تو که ضروری آئیں کہ willingness تو بلوٹ کے تو بوانے یہ دوستان چی ضروری ترین چیزیں آئی چی پد you must have patience وانگ نبو اگائیں یارا ماں پدا آہستہ آہستہ سک زیادہ کنا وہ بالکل پورا نبو اگائیں ایشے چی ابید یک چیزی کہ سک ضروری ہیں آئیشیں کہ وقتی تو وانگ موڑا ہے wind up everything واٹس ایپ بند کرنے گی فون بند کرنے گی مردم انچو کہ مشمر ساری ہوتی میں ٹیچر ایگزامپل دا کہ آج سپیر کن ٹائم ہوتی واسطہ ٹائم آئیچی نہ کندے گے اگا پدا وہ کتاب یہ وانگا مردم نیشت پورا ہمیں چوکار یاد کہتی کہ وہ داما پساہت پادا ریڈ ٹو شیئر ای منی فوکس اسی سر سک زیادہ ای واسطہ کہ وحدی کہ مائی حیال کنا کہ مارا دیما چیزیں شیئر کنے گی ای چیز چیکن کہ میں کنسنٹریشن سک زیادہ فوکسڈ کن او ما سرگوز نہ کنن چیزاں ڈیٹیلز سرگوز نہ کنا ما لوٹن کہ ما آرام سر شریع سر سرپدی بے باں بوانا نہیں پرچہ کہ میں ذہن تو کامیشیں کہ منا دیما شیئر کنے گی او منا گپ جنگی شی سرا بوت کن کہ مارا چوشی ایک مردوں میں مارا سی کہ ما گپ بے جانا آئیے وہ ما شیئر کوت ما کنا بلے ای فائدہ مارا چیداں کہ ما شریع سرا ما چیزر وانا سرپد باں دیکھیں ایک چیزی نیکسٹ کے پوائنٹ یہ آئیشی کہ میں کرے یک ٹرینڈی رواجی کہ باز وانگی چچو باری وانگی سک باز وانگی اس سک باز وانگی تو کا ما ارچی وانگ لوٹاں بس یک چیز ذہنے تو کا بی بی مردم ہے کہ مردم کم بوانی بلے شر بوانی read less but read well امی چو کمو کتاب کے مردم وانتا کم از کم اما ہنی تو کا ویل ورڈز تی اما ہنی تو کا دور سی چیزاں سرپا دیم او اما ہنی تو کا اما کے اما ویلیوبل تو گوشت کنے کے انفارمیشن کلیکٹ کنا گائیں اور یہ سرپد بو گائیں گین کنا گائیں منی خیال ہے یہ سال یہ تو کا پنجہ کتاب یا شاست کتاب وانا گا چتری کہ امی چو کم مردم بوانی بلے شریع سر بوانی چیزاں سرپد بھی آہنان چو سر گوزما کا دیکھے لہتی چیز استا ضروری ہے کہ کتاب پر چون یا ما کتاب ما چون کتاب بوانا ما یہ واسطہ کتاب بوانا کہ we could question the world میں کرانچی beliefs کہاں انچی چیز مارا گوشک باں انو ریسنٹلی ما مطلب مردمو تھی ذہنارا بازی چیزانی واسطہ تیار بیکاں ارچی کتی دیما دیگ بھی one should not accept it question ذہنے تو کبائی دیم بیتی انو ریسنٹلی ما یکن چو 10 گواری گو ما بر کنگا ہتوں سکی اما مطلب ریلیجس مائنڈ مردمیو یکم آوازی تو کا ڈسکس کنگا کہ چون یا یک چیزی شیئر بوتا مولا گوشتا کہ آدم کے وقتی منع کنگ بھی اما کے یک فوربیڈن فروٹ یا فوربیڈن فوڈ یا ہر چیزی کے بوتا اصل مولا گوشتا کہ اصلا علم فروٹ بوتا that was the fruit of knowledge کہ آئیے چی مانا کنک بوتا یارا و یا پرچا کہ ارچ فروٹ آچی یا گندو میں دانگی نہ بوتا منزنی سروپی نہ بوتا آچی ہی نہ بوتا پرچا کہ درسینا چی گیشتر اٹریکٹیو ان چیز کے دنیا تو کاستے آن نالجی او اما یہ چی آئی یارا مانا کنک بوتا اما یہ نہیں منگا شوتا جانتا چی کرشک بوتا واتس ویور ارچی قصہ ماتا کہ پیدا کبوتا گا مارا درسی مذہب میں بلوک پیروک درسی نا مارا ایک قصہ گوشتا و میں ذہنے تو کا بازے گا نشتا بازی نی کوئسچن کا ای چیز آستے گوڑا یکتم منی ذہنے تو کا می سوالات کہ
اما چیزیں بارها که شما دروها گوشه که شما نبیا گوشتا که علم حاصل کرنے کے واسطہ چینا تک برو شما مطلب ریلیجس بکس گوشن که شما ضرور بوانے پدا خدا اما چیزیں واسطہ منک کن پدا واتی گوشی آجا بینگا پینا ذہن تو کا مرد میں سوال کہتے ہیں کہ واتی مانا کو تا یہ گوشت گیا یہ کر رہا مارو پدا قرآن تو کامی وڑی گوشتا پدا نبی و رسولہ نظریہ ہمیں وڑی گوشتا گوڑا یہ ودا وات واتارا پرچا ہی وڑا واتی خلاف ہوشتا تا گوڑا گوشا کے مقصد شین کہ ما اگن شتو کا کسی فیلنگز ہارٹ کنگا گوڑا پہل کنے شادیں منی گوشا کے مقصد صرف ہمیشہ ہیں کہ ام چو گیشتر کے مردم وانی سرپد بھی you can question dogmas, you can question beliefs ارچی کتی دیما دیگ بھی تو ایر ایکسپٹ نہ کنے تو وتی انڈیویجوالٹی وتی جندار ایکسپلور کنگا وتی جن دنیا ہر سرپد بوگا دروہاں چیزن تو کتے ذہن تو کا سوال بائدی بیاں ہاں سوال نیاحق سکیم بدبختی نو ارچی کتی دیما دیگ بھی کتاب بائدی اما وڑوانک بھی کہ وحدی کے طرح چوشی ایک چیزی کہ تی لوجک آئیر ایکسپٹ نہ کن you must be able to question that او ای وانگا چکیتے ہیں او شر ڈیپ وانگا چکیتے ہیں دیکھیں ایک طریقہ کتاب چونیا موانا ماما کردارن تو کا زندگاں ای سکی the most dangerous part of reading books like میں کہہ رہا ایک ایگزامپل انگلش لٹریچر تو کاسٹنگ کہ ڈون کیہوٹے مارا ماں کے ودی اسٹوڈنٹس بتگا مارا گوشک بتا او مان سک ریسنٹلی یہ کتاب وانتا پرچا یہ بابتا ماں ودی کے لٹریچر کلاسز ہم بتگا ماں ساتھ پت بتگا بلے منی جندہ کتاب پرسنلی نہ وانتا بتا من سک ریسنٹلی انتا بزن تو شما گوشت کنی کہ من نہ وانتا بلے من گوشت داشتا آڈیو بک گوشت داشتا او ہم رائیے پدا ماں ٹیکسٹ ہم پچ کو تا بتا مطلب ڈون کیہوٹے وڑا کنگی نہیں گوشا کے مقصد ہمیشہ کہ ارچے کرداری گوما اما یہ وڑا بیہیو کنگ ما افورڈ کوت نہ کنا ما انچی سوسائٹی تو کنشتگن کہ ما اگا یک ارچ وڑی یک کتابی اگا موانا اسپیشلی فکشن اگا موانا ماما کردارانی گوما اما ہنی وڑا بیہیو کنگ شروع بکنن وڑا سک باس چیزا افیکٹ کائیں میں رشتہ ہنا افیکٹ کا میں ڈیلی روٹین آ رہے افیکٹ کا سک باس چیزیں سرائی اشیاء سر کپی کتاب وانے کے مطلب ای اما ڈینجرس یک مسائڈی گوڑا مردم پدا دیم تیرے کے وحدی من کائی مامی چیزر گوشی دیم تیرے کے چیہیں پوائنٹیں آمی چیزر گوشک لوٹی کہ مطلب یک مقصد یک کتاب وانک بھی اما مقصد مردم ذہن بھی ٹو بی انٹرٹینڈ اور انٹرٹینمنٹ والا یہ کتابی وانتا یہ انٹرٹین کو بلی یہ وڑا کردار آنا وہ سرا ہاوی کنگ منا لگو کہ سکی نیگیٹیو ہی ایسپیکٹی یہ باعد امیشی کہ مردم اشیر اوائڈ بکا ہاو ایموشنل اٹیچمنٹی بھی مردمانی کردارانی گوما سفرنگز پرچے میں دوستان یاکا فیلنگز آر یونیورسل ما جاگا نہ جاگی اٹیچ با بلے ما ہنا پریکٹیکلی وہ تھی لائف ہے تو کا اپلائی کرنے کی کوشش باعدی ما کنا یا کرداری انچینے کے اب ریبیلیسی مارا سک دوستی ما یہ بارہ کے وانت یا ارچی کے کاری کوتا ما لوٹا ما بیکننی گوڑا باعدی ما کننی ای واسطے مکننی کہ we really can't afford to live like character کے بارے کو جا دنیا تو کا یک جا گئی بوتا نو ای یک چیزی اوائڈ کنک بھی باعدی دیکھیں ایک چیزی استی کہ یک وقتی بوتا کم وقتا چی پیشتر کہ ما یک چیزی وانتا باعد ہمیشہ کہ we must revisit our books ارچی کے موانا کم از کم ماہانا یک ایج یا کے وانتگا ما آہن سرپد نبوتگا گوڑا باعد ہمیشہ کہ ما یک رندی پدا کتابانا سک شدی سرپد بوگے واسطہ ضروری ہے کہ ما ریڈ بکنا مطلب بوت کا کیا وحدہ منی انڈرسٹینڈنگ لیول آنا بوتا بلے انا آگا من ترانگا کہ کپین کہ how یک چیزی when we come across something that we have once read in a book
o ma soch kana ke how mai kitab tu ko wanta butishi bara o باید همیشه که چوشی یک کتابی که یک مومنت یا ترا ترانگا گیجی که how many تو کا تو ای چیز وانتا you must go and reread that book کتابان revisit کرنا منی دلا یک سکی شرری عادت ہے کسی بیکنتی من last part تو کا ہگلو ٹگاؤں آئیشن کے what to read مستری چیز ایشن کہ read what interests you پھیلانی طرح گوشت کہ ایک کتاب ابوان تو گوشے ہاؤ من ضرور وانی نے انٹلیکچوئل پیش دارے کے واسطہ ڈسکشن با ایگزسٹینشلزم زئیے ساختیات زئیے او بعضی انچی چیز آستان کہ شانی ڈسکشن کے باؤں دمان چھپ تو مائچ گوشت نہ کہیں must go and read the book او من وانگا کی شروع کہیں من ایچ منی سر پر نبیو من لگی کہ منا پورا سر درد دیا گپتا بلے انگتا وانی نے پرچکے I need to say something I must understand existentialism is I goda mana na lagi ke mardum bai din chube kam mangushi ama cheez ke tai ma matlab ya gwandu yara wati interest an develop kanaga waqt lagi na zan ke mana chi wanagi gradually wadi wani practice kan goda zan ke manu ya level ya rasi sarpad bi ke how many interest ni maga ho manami ni maga wanagi بلے ماں نو جاگہ چی گوستگاں کہ ماں سوچ بے کنا کہ ماں راریہ کی ارچی گوشی ماں یبوانا ماں وتی انٹرسٹن زانی کہ منا اگر ہسٹری کتابی تو دیما بدے تو ستر بگو کہ ای دنیا اما the most inspirational persons آہاں وانتا تو بوانی ماں انٹرسٹڈ ہوں کتاب وانے کے تو کا بلے ماں واللہ کی وانتی بے کئی کولے مسلمانان یا مم بالکل وانتے نہ کہیں پرچہ کہ I'm not interested in history منی چی نہیں منی انٹرسٹ چیز نہیں وانے کے تو کا باید ہمیشہ مردم بیزاں کہ من کو جام چیزیں تو کا انٹرسٹڈ ہوں اما چیزاں نہ پیک بیکم what to read ہے تو کا من صرف منی مین فوکس ہمیشہ کہ منی مین فوکس what is to be read to kamishi what really interests you pick that subject agan to fiction hai to ka interested hai kitab mochi sak baz kitab ast arch yak subject ye sarast o agan to interested hai annu for example recently annu gi hamara yak chi hi gushin ke arch duhmi sihmi mardom ke kitab wanaga interested hai ya goshdar ga interested hai harar ye zarur zikra bekam کیا یو وانتا اگر نہ وانتا گی گوڑا یک اگنورنٹ مردمی کنسیڈر کنک بھی illiterate کنسیڈر کنک بھی نوانو کی کنسیڈر کنک بھی نو مطلب یک سوالی کہتی تو ہراری نہ وانتا وہ بزن تو ساکی بلائیں جور میں کوتا بلے ما من جندہ وانتا ما نہ وانتا بلے گوش داشتا او دومی ایشی کہ ما ارچرندہ ہراری کہ وانی من پورا منا انچو لگی ارچرندہ کہ من گوشی داری منا انچو لگی کہ پورا میں ڈپریشن تو کراؤں انچو کہ کم ہوا دس بدنو ما بالکل چیدو گیشتے رہا ما وانے کے شروع بکن ہمارا انچو لگی پورا ما نو یا کنچی رائی یا کنچی داری بے پٹن کہ the best way to die پرچہ کم ہوا دا چپد وہ چونا ہم اچکارے درانی آہاں موانو ہم اچکارے درانی آہاں ہراری ہو گوش دارے کے چپد وہ گندت پورا میں مطلب ایگزسٹنس سے جین دی کوئسچن مارک کی جوڑ دی میں نگوشیں کہ ہراری موانے یا چوشیں کتاب موانے بائدیں بوانے دنیا ایوانے گائیں مسٹ ریڈ آنی تو کائیں ضرور بوانے تھے بلے یہ درسی چیزانی یہ قصاص اثر ضرورت کے میں سوسائٹی زورتا و ماں زورتا میں کر رہا کسانوں کی مسئلہ تنیا ہوتی جاگا یہ رہا ماں چوشیں بلائیں چیزاں سر بائدیں کم کی دین ترہ گب بیچانا یا بری ماں ہوتی کسانوں کی جیڑ ہم بیچارا منی جند ڈسکشن تو کا اسپیشلی روتی ریگارڈنگ ریڈنگ بکس بلائیں کہ تھیریاں نہیں حوالہ ہمیں عشقونی موت دلہ گوشی شار نہیں شو کوتا بس لکھتا تو وانتا سارپدہ سے دنیا ایوانے گائیں ما سارپد بوتا
کم وقت چپت 5 سالہ چپت دنیا چوبی 200 سالہ پت دنیا چوبی بٹ انو ای دورا کنگی چی ای مطلب how you relate your own world to these things, your practical world to these things. چونیا کنے بلکہ بوت کا شما ٹوٹلی ڈس اگری کت کنے پوائنٹ آف ویو بلے منی جن پرسنلی کسانی چیزانی سرا ابر کنک زیادہ منا وشتر بھی بنسبتی ساختیات زی سرا ایگزسٹینشلزم زی سرا نو دومی گا پیشی کے یک گپی ہوتی ذہنے تو کا بیدارے کہ ماں انو ریسنٹلی آسکر وائلڈ وانگا تو یہ گپی منا سخ زیادہ دوست ہوا عائشین کے عائشت کے there is nothing, no book moral or immoral. Books are well or badly written. وحدی کہ ما وانا ما بیچارا مطلب ما اوتیا ما کہ مورلٹی ہے یا کما کالے بھی ہے تو کا کتاب وانگی نہیں ای گپ ذہنے تو کا دارگی کہ ای کالے بچی دار کتاب وانے تاکہ گیش تر وتی اما ہیومن انسٹنکٹس آنا سرپد بوگے بعض چیز انچی است چیز کے ما وحدی کسان بوتگا وحدی کے وانگ ما شروع کوتا اگا ما یک سٹوری یہ وانگا بوتگا و یہ تو کا یک انچی سینے اتکا کہ یہ مارا انیزی کوتا بلیشن کے ما باید بیچارن کی چوشن کتابی اگا ما وانگا ہاں نیستن زانا میں کا شکرن چیز من یاد ما یونیورسٹی ہوتی ایک لیکچر یہ دورانا یونیورسٹی کے کورس ہے تو کا ایک کتاب مانے تھامس ہارڈی ٹیسٹ آف دا ڈربیولز یہ تو کا امی ریپ سین یاد گڑا ماں اوپن لیے میں ریپ سینے بارہ کے گپ جنگا تو یہ اسٹوڈنٹ اب باقاعدہ احتجاج کو کہ تو ولگرین چیزاں چو اوپن لی گپ جنے گڑا ماں یہ امی چیز گوشت کے زانتی سوسائٹی تو کا نبو وگا ہاں what is vulgar چی مطلب morally ای درسی کالبان چی در وانگی to understand the world around you او من نزانی کہ میں یہ گپاں کے جانگاؤں اسی کہ ما لسنر زانی گو ما جانگاؤں نہیں کہ آہاں دنیای دیستا بلے انگتا جاگا نہ جاگا یا ما وطی ما کالب تو کا ہاں ما کہنا نندگو وانک پسند کنا بلے ما ڈسکشن انتو کر رہا یہ چیزانی بارہ پسند نہ کنا مطلب یہ کالبان چی دار وانگی گوشہ کے مقصد ہمیشہ دومی دیکھ لاسٹ پوائنٹ تھی منی جندے ڈسکشن تو کا آڈیو بکس پلس ہارڈ کاپیز ورسز ہارڈ کاپیز کہ مطلب آڈیو بکس ما گیشتر مرچانا نو یک ٹرینڈیت کا آڈیو بکس گوش دارگے گیشتر ٹرینڈیت کا ما اشی فیورہ چونا ہناؤں ما گوشی یک شرین ٹائم پاسی بلے ایشن کے ای مردم سک زیادہ اگر فائدہ بیدا آمید چودن کتی کنسنٹریشن آرہا ڈیولپ کنگا ترکو مکت کا بلے ہارڈ کاپیزانی وشی انگتا ہمیشن کے تو نوٹس جوڑ کت کنے تو پدا بٹوین دا لائنز چیزانا سرپد بت کنے یو کین اسٹاپ سم ویئر یو کین تھنک اوور ڈفرنٹ تھنگس ما انگتا فیور کہیں کہ یک شرین ٹائم پاس یہ واسطہ آڈیو بکس شار رہا بلے شن کے آڈیو بکس آنی مقابلہ ہم منی جن پرسنلی پریفر کن کے ہارڈ کاپیز زور اگوانک ببا بچا ڈسٹریکشن ماوتی واسطہ وات جوڑ کنا نا مسترین چیز ہمیشن کے تو ٹیمپٹیشن چیچو ریزسٹ کوت کنے مسترین طاقت امودہ چی کہتے ہیں کہ چیچو ٹیمپٹیشن تو ریزسٹ کوت کنے ای دروہا یا کسابی آگن تو بیچارے واشاں کیا رو واش نبی مطلب ما یکرندی من کے اومانا ما ٹائم اومانا تو ٹائم ما منی فیملی میں گوانڈو آتا ہے شندور سمنا گوشتگا کہ تو انسٹاگرام چیکا ما فولو بکاں یا چو بکاں یا موقع زیادہ شی بابت نازانی پر چکے میں یوز ہم نہ کتا و اما وقت کیا ہمنی موبائل تو کا ماں کتا گا و ما امی ٹائم کہ میں یوز کرنے شروع کو من چارت کہ ماں یکنی مگیا واٹس ایپ پچ کرنے گاؤں یکنی مگیا اللہ منی دل گوش گائیں کہ من برو انسٹاگرام پچ بکیں
مطلب چی ہی ماں کے من پچی بکیں پرچا موتی چو ٹائم دو بدائیں نو اگر من مکہ نے من چچو رندا نئی چیز گوشگ بھی کہ تو فیس بک اکاؤنٹ چیا یوز نہ کنے فیس بک اکاؤنٹ چی کا جوڑ بکاں بلے میں سوچ کہیں ہمیں چیزا کہ ماں پرچا بکیں نے سے منی کرا ہمیں چو کم ہو گئی ٹائم ہم موتی واسطے کشتی کہیں اگر ماں جوڑی بکیں اٹس اے ٹیمپٹیشن من اللہ موتی نہیں مگر کشی اٹ از سمتھنگ اٹریکٹیو نو ای ٹیمپٹیشن er ریزسٹ کنگ وتی تو کا یک سکی بلاہی طاقتی کہ اگر مردم بیکنتی او کنگ باں ماں ایشی روچے مرچے تک یوز نہ کہیں چونیں کہ بوت نہ کھاں چونیں کہ منع ایکسس نیستیں اگر میں بلوٹی میں کوتی کہیں بلے ایشی کہ ماں جیڑی کے پرچہ بھی کہیں نہیں دومی گا پیشیں کہ یک چیزی مردم فیصلہ وات بکاں کہ what really deserves your mind یا your time یا مطلب کجام یک چیزی واقعی کرزی کے تو آئیرہ ٹائم بھی دیے ای چیزی فیصلہ ما مطلب نوں گونڈو نہاں کسان نہاں ما فیصلہ وقت کنا کہ کجام چیز کرزی کے گیشن چی گیشتے ٹائم دیگ بھی شب تروچ مطلب فیس بک کے یا ٹویٹر یا انسٹاگرام سرا ای دروہائیں چیزاں تو کا وطارا انڈلج کنگ شپا بی واب بوگ صحبہ انرجی کم بوگ ای دروہائیں چیز وطی فیصلہ کو تگین چیزاں ایش دارگ بوت کنا او آکس کی کوشش کن جہد کن داشتش کن داری تی ای دروہائیں چیز مردم جندے وہ جندے تو کا چی کہتے ہیں کہ آج کجام حدہ تک کی فیصلہ حق کن کہ کجام چیز منی اٹینشن یا منی وحدہ گیشتر کرسی ہمیشہ ریئلائز کرنا کہ یہ سوشل میڈیا یا یک حد دیا تھا کہ شر رہے ہیں عام تی ایک پرسنل سپیس ہے کہ ہستے تی شما چوستے گا کہ تی کجان چیز what is worth your attention 10 سالہ پیسر اگر ماشمہ خیال بکنی ہمیں گب تک کہ اچ گونڈو یا گندے ٹیکنالوجی نزدیکا بھی کسی کے سوشل میڈیا جان تک اور کسی کے رامی ٹرینڈ ہوتا ہے کہ گونڈو مرچی مانا چیزا سکھگا یا چیزا مانگا بلے مرچی 10 سالہ چیرا مسترین انکی سوشل سائنس سے دستا آئینی مستری جیڑا مرچی ہمیں سے کہ گونڈو والی دستا میں سوشل میڈیا ہے تو دور بکنی بلے مرچی کی دورا 8 سالی گونڈو بھی 10 سالی گونڈو بھی بچکو بھی جن بھی اسکول رو کہتے ہیں آئی گورا انسٹاگرام ہستے آئی گورا ٹویٹر ہستے آئی کے انتہائی یا کما انفیریئر کمپلیکسیٹی احساس کمپلیٹی تو کئی جنکو روانتی بچکو روانتی just because کہ they can't cope up with the Instagram life آ زمانہ گا کہ اندک منڈو یا ماں کے کسان بودتی کہ مارا کسی ہے سر ماں 8 سالے 10 سالے بودتی کہ ماں لے بودتی کہ کسی سر مارا زارت کا میں وڑ بودتا طریقہ بودتا میں میڈت گیں گوں جنگ کو تک گوں انو کے دورا 8 سالی یا 10 سالی چکی چونا کان آئیے گندے کسی سر زہار کے رو فیک اکاؤنٹ ہی اڑکن تھے رزاد نہ کان ہاؤ نو ہمیں کہ سائبر بلیئنگ ہستے 10 سالے پیسری گونڈی کا 20 سالے پیسری گونڈی آئیا ای سماج یا کہ سوشل آئیے ریسپانسبلیٹی یا کہ سوشل بارڈرنا تو کا چکے لیول انزائٹی نبوتا مرچگی کی گونڈو پیدا کے مزنے آئیے واسطہ کمپٹیشن in social media race the feeling of not being left out آئیے واسطہ the feeling of winning is how many likes you get on Instagram یا کہ چیچو ریٹویٹ میں نے ٹویٹر سر رسی چی مطلب ہے امی چو میں بیشتر ریٹویٹ میں نے رسی امی چو بیشتر میں پاپولر سوشل میڈیا اس مطلب ہے I must be doing good راستی او شرنی ایکٹیویٹی ہے پوزیٹیو ایکٹیویٹی ہے پروڈکٹیو ہیں تو وہ کتابی ایشانی کنگا چی شترین کے تو کتابی بینندے بوانے مطلب اما مردم ای دوسری چیزاں منگوشیں بیکاں کہ اگوشی ما ہر چیزا چی فارغ ہوں اگر ما کمو کی بیجیڑا سوچ بیکا نا میں ذمہ داریاں اگر ما ہوتی ہم سوچ بیکا نا ما کو چچو مطلب ہوتی ذمہ داریاں چی دور امی دوسری چیزاں سوابا وہ سکی ویری پرسنل ریسپانسبلٹیز چی بغیر تاکہ ہوتی فیملی دورسا ما بیچارا کہ ماں تھی گوما مارا گپ کنگا وقت نیستی یا گوہاری گوما یا سنگتی ساتھی گوما چیا وقت نیستی وہ دی مجیڑا ما چی کنگا بوتگا ما فیس بک دستکٹ بوتگا اگا تر یاد بھی واقعی کہ ہما سر فرانسس بیکن ہما آن ریڈنگ اس طرح کے صحیح استاد طرح غالباً شروع یاد ہے
ان من شدی یاد و نہیں اچھا صحیح کوٹیشن ہے سب کے مشہور کوٹیشن ہے کہ there are some books they are to be tasted, some books are to be swallowed and some books are to be chewed and swallowed and digested. نو فرانسس بیکن نے گوشہ کے ایگزیکٹلی مراد ہمیشہ کہ دنیا تو کا تو سجیں بکانا یکے چمچ آرت نہ کنے ایگزیکٹلی کوشش ہے سجیں بکانا یکے چمچ آرت نہ کنے تائی انٹرسٹ بیسے سرا تائی اما فیلڈ ایریا سرا تو لستے بکانا سے نارملی وانے لستے بکاشان تو آہانا ری ریڈنگ کنے کو لستے انچے بو کستان کے تو آئیرہ ہوتی زندے پورے یا قصے جوڑ کنے باہری جوڑ کنے ہو کہ مدام باہری جوڑ کنے کتر مدام وانے گئے تو ہمیں یہ گپ جن کا آتے کہ منا اصلا ہمیں بیکن کی عادت پر ہم دیکھے جا کے کارل مارکس سے کتابیں وان گاتے ہیں چکرے آپ کو سکے خوبصورتی کوٹیشن دیکھے تھے کہ ہم بک پر چوانا کرا کارل مارکس سے ہم کے انٹلیکچولیٹی سے مٹ کے گپ جن کا یہ کنٹمپریریز نہیں گپ تھا کرا اسی کے کارل مارکس سے جن ہوتے کہ جینیس سے نبوت تھا اور باقاعدہ ہم نے ایک کوٹیشن کارل مارکس سے تھا کہ من سخت دوست پوچھتا کہ منی زند ہمیں کوٹیشن انسپائر ہوتا کہ there is no genius in this world without extreme energy and extraordinary hard work. نیت کو جینیس نہیں جینیس ہمیں کے ہارڈ ورک کرتے ہیں اگر مرچی کارل مارکس کے کارل مارکس بوتا یا کہ محمد اسحاق کے ہتاشات بوتا یا کہ گل محمد کے سبا دشتیاری بوتا اس نے پوچھتا ہمیں کتابانی ہمیں ہارڈ ورک اس نے ہمیں کمٹمنٹ دعائیں چیز ہمیں کتابوں کو تگا اور ایگزیکٹلی مار کتاب ڈن تیچے مار ہمیں چیز زیادہ پر ہم محمد اسحاق تو ہتاشات مارا جوڑ کا یا کارل مارکس جوڑ کا یا کہ سبا دشتیاری مارا جوڑ کرتے ہیں دروہاں چیزاں جوڑ نہ کا ہم کم از کم ہوتی جند جوڑ کا جندہ جوڑ کرتے یا کہ ہمیں بالکل ہمیں ایسے تو کا دیکھے جا گئے ہمیں کا پوچھی کہ بکس آر ٹو بی ریڈ فار ڈیلائٹ ornamentation and ability سے کیٹیگریاں کے بک کا موانا یا تو کہ جسٹ پر پلیجر ریڈنگ کہ ہمارا وشی کا موانا نے یا تو ornamentation ہے ornamentation مراد ہے کہ من کتابیں وانی مرید گو منی ڈسکشن بھی شہ گما بھی شائع گما بھی گدائے گما بھی اور ما یہ کرا ornamentation ہے اندازے گوشت کریں کہ ہاں منی کے ربی چیزیں ہستے ہیں راستے من ہم کم ہوزانی اور سیمی چیزیں کہ آیتی ایبیلیٹی ہے ایبیلیٹی شنگے تو ترا ڈیولپ کرنے تے پرسنالٹی ہے تو کا تے نندک تی پاداہک تی ہم بک نیند ہے تو کا زمین آسمان پر کے کہتے ہیں کہ یہ صرف اور صرف ہمارا کتاب ذات کرنا دنیا ہے تو کا ایک چیز ذات نہ کرنتے ہیں اور ہمیں واسطہ والٹا ہے جاگے خوشی کہ دنیا ہے تو کا باربرک نیشن ہے الگ دے کہ ہاں دنیا طرح رول کو تھا باربرک نیشن ہے اٹھ کے الگ دے چیزیں دنیا طرح رول کو تھا اور رول کتاباں نہیں ہوتا صحیح ہاں یہ پورے دنیا طرح کا مرچی میں رول کرنگا یا ویسٹ رول کرنگا یا امریکہ رول کرنگا یا کجا بھی ملکی کے رول کرنگا they are ruling through knowledge comes from the book ایگزیکٹلی انچے ہو مطلب یہ کہ مردوں میں جند اگر کتاب جیڑتا کہ کم وحدہ ہم مردوں کتاباں سے دور بھی مردوں پورا آؤٹ ڈیٹڈ بھی انچو لگی کہ پورا درسی چیزاں چی ڈسکنیکٹیں او ایک سر پر نبو اگائیں مردوں یہ گما گپ جنگے پورا یہ کانفیڈنسی مردوں میں ہوتی گار کو تا بالکل ہمیں وڑے تاک زیادہ دومی مشہور نام چومسکی ایگزامپل آتے ہیں کہ نام چومسکی تقریباً من 2004 یا 5 ہے ہمیں دورے بابت میں زندے بابتا کا پہ جنی کہ نام چومسکی ہمیں اسٹیج ہم ہوتی لکھتا ہے کہ دنیا تو کا مرچی تک روچی 8 گھنٹہ انگا نندہ وانا مطلب اس کہ آوشی کا 8 گھنٹہ میں ہوتی عام ٹائم آتی ہے 8 گھنٹہ نندہ وانا 8 گھنٹہ ہوتی وفسہ کو چیزاں کا نانتے ہیں مطلب کہ یک بلائیں اسکالری عالمی مردوں میں یہ اسٹیج ہم تک نندی 8 گھنٹہ وانی کتاب وانی یہ مراد ہے کہ کتاب کو چیزیں تو ہستے ہیں چیزیں ہستے ایگزیکٹلی درسان چی واشترین ٹائم کہ تو وہ تھی جند ذاتے گو مگوازی نگ لوٹے کتاب وانگی جی ابید تو اگاں انچو نندے او اچ نکا نگائے تو گوشے مو تارا ٹائم دیں what should you be doing what are time دیے گے واسطہ پدا ہما ٹی وی پدا ہما انٹرنیٹ پدا ای درسین چیز اور اگر نہ ای درس کنگی نہ ہمنا ماں وہ تارا ٹائم دیے گلوٹی گوڑ چی بھی ڈپریشن دنیا جہاں نے گم ہما ٹیم با یاد کہاں وہ تار مردوں ٹائم دیا گئیں نو بہتر ہمیشہ گوڑا ایشیر یوٹیلائز کرنے کے واسطہ مردوں کتابی بوانی یا واشتری وڑی یا وہ تارا ٹائم دات کا
من چونا هانو یک فیصله کتبوتا و من گوشتا که من وانی لحتین کتاب آهانی توکا من سرچ کتگا چارتگا که نوبل پرائز اما که وینرز بودتگا اسپیشلی اما رائٹرز آنی سجینانی ایٹ لیسٹ من یک نا یک کتابی بوانی و منی ریکمنڈیشن توکا ہم مرچی یا کما رشن رائٹری کے سویٹلانا یا نوبل پرائز رستا ایشیه یک کتابی انو ریسنٹلی بزما وانگاؤں او ایشیه چی ابے دیگه یک نائجیرین رائٹری هستین چما مندا آئیے یک دو کسانی کتاب بودتگانو لحتی روچ بودتا که ما هنی گوما دست کرد بودتگو و آهن تو که یکی ما ارادہ کتا و ما اسٹارٹ ہم کتا ٹرانسلیٹ کنگا کہ ما یر لوٹگاؤں کہ بلوچی ما ٹرانسلیٹ بکیوں من کنگا اننے نو انو کی گوش داشتا من گپڑی کتاب گوش داشتا او ما یہ گپے ہم کم مکیا گوشگ لوٹیں کہ من کے گوشتگا کہ آڈیو بکسن چے گیشتر کہ من پریفر کہیں ایک چیا ہارڈ کاپیزاں منی گوشگ مقصد فکشن من گیشتر ہارڈ کاپیز پریفر کہیں کہ اسٹوریز کے استا منا لگی کہ ہارڈ کاپیز ان تو کا ما شتر وتی جن دے حوالہ گوشی کے شتر وانتش کہیں باقی ہم فیکٹس اینڈ فیگرز والا کہ کتاباں لائک ان چکے ہراری ایگزامپل دی اگبو کیا مطلب گوش دارگا واشتریں واقعی گوش دارگا پرچہ کہ ماں کتاب جن نون تک کمپیئر کتبے کہیں بگوشیں کہ ہاؤ گوش دارگا واشتریں وانگا چمن واشنا بوتا واٹس ایور بلیشیں کہ گوش دارگا واشا انو ریسنٹلی می سویٹلانا کتاب وانگاؤں او اسے منی ریکمنڈیشن تو کا ہم استیں کہ وانگ بی بی ایشی وانگے فائدہ ایشی کہ انو معاشمت رہا کہ اجاگا انو کے گوش دارو کند رہا ای بعض حوالہ ہمارا ای کتاب وانک فائدہ دا یکی وہ اسے اسٹرکچرنگ کیا چونی ڈیولپ کنک بوتا کتاب جند ای وڑا ڈیولپ کنک بوتا کہ انٹرویوز آن ای مطلب اما ٹائم کے رشن I'm really not much interested in history or political history or issue to come into zyada interested now. What really fascinated me were the interviews, the stories of the common people. کیا ہاں وقت گوازین تا وہاں فیس کو تا انو اگر ما بیچارہ میں کرا سک باس چوشین چیز استن کہ ما ای کتاب اگر شما تو کا کسی شما اگر بوانے تی شما زانے کہ what should we be doing ای کیسز یا ای مردم ایشانی سٹوریز ای درس کے میں دیما ہگا ہاں what should we be doing with them یک انسائٹ دام مارا مانو ریسنٹلی ہمی کتاب وانگاؤں سیکنڈ ہینڈ ٹائم نام انتے رشن رائٹر یا نبشتہ کتا اوشی دیگے ہم یک کتابی کہ من دیم تیرا پدا لوٹگاؤں کے بوانی نے دی unwomanly faces of war ای ہم امی رائٹر کتابی او من کرا بشی من انو ریسنٹلی ہارڈ کاپی لوٹائیں تا کہ من بوانی نے ما یک کتابی انو ریسنٹلی وانتگا کہ اشگرو یک کتابی ما ریسنٹلی وانتگا کہ نوکوانو کے واسطہ یہ زبان ای وڑا کے ٹرانسلیٹ کنک بوتگا منا لگے کہ واشی نوکوانو اشیر وانت کنا نیور لیٹ می گو ای ما وانتگا او اشیر وانت کنا دیگی یک کہ ای رائٹر نا دیگی جیپنیز رائٹر ای دیگی یک سکی مشہوری رائٹر موراکامی yes exactly یہ من دو کتاب وانتا او ما ریکمنڈ کہیں کہ یہ دوئیں کتاباں یک نوکوانو کی وانی فکشن ہے تو کا کافکا آن دا شور ٹیکنیکلی منا سخت زیادہ انگیجنگ لگ گتا کہ وہ دی وانتا اسی تو کا منا دورسان چی واشترین چیز کے محسوس کتا آئیش بوتا کہ او منا فکشن ہے تو کا کہ واش بھی آئیشیں کہ all of a sudden تو ایکسپیکٹ کرنے گئے تو سوچ کرنے گئے جیڑا گا ہے کہ چوش بھی اور چوش نہ بھی تو وانا نے سٹوری طرح انچو وتی گوما برگا آئیں گو پدا مطلب یہ پلاٹ کنسٹرکشن ہے تو کہ منی جن چونا ہوا دی فکشن وانی ما گیشتر فوکس منی پلاٹ سرائیں اور کیریکٹرز آنی سرائیں
characters man sak zyada engage kana in man fascinate kana man gishan ci gishter purani bab tazana gluti o dumishi ke plot construction a kitab chu baz washin style man chu baz fiction nawanta ma chunaha tamashmagji social culture buta ya social culture to taha min shigta ke to yak certain genre ye wane ama wada fikr karne lage ما مرچی خیال کریں کتنا افیکشن سالہ کیسے ہیں سکے بچے یا امیجنیشن بالکل تی امیجنیشن ابراڈ کم بالکل تی امیجنیشن تو ایک خیال کو نگنے بالکل آپ پاور کے فکشن یا فکشن رائٹنگ یا فکشن وانی کے تہا ہستے اور نان فکشن کا بوت نہ کہا you must be attached to something that you are doing مطلب تاکہ تو ایموشنلی آئی گما یک اٹیچمنٹ ڈیولپ نہ کنے تو ایچ سرپد بوت نہ کنے مانا تو بوکش من سائنس وانت نہ کہیں پرچا کہ بیری تھوڑی میں موبائل یوز کرنا گاؤں وہ من لگی کہ سائنس سکی شرری کار کو تا سائنس سے کار اچھی کی آستا ماں ہن آو یوز کرنا گا ہن دور سی چیزاں کرنا گا ہاو بلے میں ہیومن انسٹنکٹ لاتین اما کے یونیورسل اٹیچمنٹ استن دنیا گوما یم فیلنگز انی بیس سرا آہنا فکشن چی گیشتر ایک چیز سیٹسفائی کتنا کا ہاو مارا مطلب یہ کنچین دنیا یہ تو کا بارت کے ما بوت کن کے دنیا حصہ باز ماں حالانکہ باز رندنا منی جن جیڑی کہ اچو زیادہ یہ چیزن تو کا فور ایگزامپل یہ کیریکٹر ہی منا سک زیادہ دوستی آ یک نشائی کا نگائیں شادی نو یہ مانا ہی نہیں کہ من پورو یہ من نشا کنگا شروع بکیں بلے منا یہ بیہیویئر یہ اپروچ دروہاں چیز منا یک نہ یک انسائٹی وتی کا شکر اما مردمانی بارہ دیاں کہ ای وڑی نشا کن اگا من چشما کہیں ما سرپد نہ بھی something that you have not experienced and you are experiencing ای مارا فکشن تو کرساں بلے من پر وقت تو کا محسوس کو سک باز گرنتھ من 98 کہ تو بش کے میں فرسٹ بک یا کہ ویری فرسٹ بک ہوتا ماں میکسیم گور کی اٹ ویک ٹرینڈ ہوتا کہ تو ماں وانتا ان سک کسان ہے کہ ماں کا جو او ماں تو وانتا جی تو بڑا وانتا او ماں سک کسان تو بلے من ان کے سمجھا کو نہ سمجھا بلے میں کنچ کریزی کہ انگ تک یہ کدی تک یاد ماں اما بالکل مستا ماں ورنا کردار زندگی پتہ ہے بچے بتا ایک عروج کم وقت بتا یہ وغیرہ کو پتہ بلوچ ہے تو ماں اما اور ناولا پیج بھی بلے پتہ تو کا من کیفیت شکر نبت ماں کا ہر چیز وانتا میں آئیے اما سٹیشن تے سیرا گرفتن انومت کرتی 2018 لاسٹ ناول وانتا دا ایڈیٹس او اسی کے ایڈیٹس سے من سائیکولوجیکلی سکباز میں افیکٹ ہوتا میں کار یا تو کار یہ لگتا میں چکت نکو میں بڑا پرنس سے تو کا زندگی تھا انچو کا مرید کرتے ہیں کہ ارد بنتے ہیں بڑا پتا آفٹر 20 ایئرز میں پتا دوبارہ تو او پتا انو کہ میں کہ دا انڈر گراؤنڈ نوٹ سے وان گیا تھا برابر پتا بلے چونکہ پرنس سے بڑا سنا ہے تو بڑا پتا تو ایک ایسے معمولی چیزیں شکار ہے اسی مطلب اسی کہ میں جارڈن پیٹرسن وان گیا تھا ریسنٹلی 12 رولز آف لائف فار لائف پورا آئیے مزہ نہیں چیپٹر مجھے سر داتے ہیں کہ مطلب کہیں کہ یہ مرد کے ہستے ہیں سائیکولوجی اسرا ویسٹرن سائیکولوجی اسرا چونی مزہ نہیں اثر ہستے کہ کارل جنگ بڑی سائیکولوجسٹ یا انالائز کتا یہ ہوتی ہم سے پورے تیسرے تو کا ارتق ہوں راستے ہو امی چیزیں مامی واسطے گوشک لوٹے گا تو کہ مطلب what appeals you should be reading that ما مرید صاحب انو کہ وانتگا ہاکنگ سے بک وانتگا منا چنے سکوش بک حالانکہ فزکس سے سرائیں مطلب کہ اسٹیپن ہاکنگ سے فزکس سے سرائیں بکیں فزکس کو منی کاسے انٹرسٹ نہیں استیں کاسے واسطہ نہیں بلے منی واسطہ وانگا سا کیزیا یہ جنرل ریڈر یا واسطہ منی واسطہ کاسانا ہو منی ذاتی میں ساری ایک کچھ گوندو گب بھی جنگا تھا مہو کہ ہاکنگ سے وانگا چپد منی اما کے پرسپشن بکتا دنیا بابتا آ چینج بکتا سوچ ہمیں بتا کہ دنیا ہے تو کا مطلب لاسٹ کوسچن میں دینے تو ٹائم زندہ بتا کہ ہما کہ واقعی یا کریٹر دنیا تو کا استے یا نہیں استے
ये क्वेश्चन ये बुता मनी वास्ता मन ऐसा तो कुछ करना एग्नोस्टिक बुता को अच्छी से बुता को बल्कि मन क्लियर व्हाट रात को रहा बुता हूँ कि दुनिया क्रिएटर असती या नहीं असते ये बुक के वान का चापद अलबत्ता नुमा कानून सा के क्रिएटर नहीं मिसाल तो राय ताकि खूबसूरत एग्जांपल याद है ना कि आवश्यक के तो वो साउथ पोल आ रहा है व्हाट इज इन द साउथ ऑफ साउथ पोल अंचो के उसी के दुनिया है तो का क्रिएटर है एग्जांपल एग्जैक्टली हमें वादे के साउथ पोल के साउथ ने दुनिया का क्रिएटर बोगे गुंजाइश हम प्रश्न का पीते हैं नो एज ए मतलब के आम जनरल रीडर ये बुक के वान का चपद मारा कम से कम हमें यूनिवर्स से फॉर्मेशन सक बाज मनी जिंदा समझात का चलो पेश मन नजान के यूनिवर्स चेदो चेतोर बनेता मैं यूं तक ये नजान था कि दुनिया तो का यूनिवर्स से जिंद यक्के नहीं मान हमें समझते हैं कि दुनिया यूनिवर्स यक्के नहीं बल्कि अच्छी बीबी हमें गैलेक्सी तो कहाँ या कि हमें यूनिवर्स है बोले आकिंग जो वांगा पद में ये तरफ बुतता हूँ कि दुनिया यूनिवर्स से जिन के मैं शेयर समझेगा ये नहीं दुनिया को दिखे बिलियंस ऑफ यूनिवर्स दिखे अगर मौजूद हैं और दुमी आइए खूबसूरत हमें क्या आइडिया अलग के सारी हम भी बनता है कि आमा प्रोबेबिलिटी बेस वाली तरह के गप जानते सब खूबसूरत गप पे जा या कि वैसे कि दुनिया यानो के में हमें ग्लोबल वार्मिंग मसला चल गए दुनिया तो का ये सके मलाई मसला ही आइए आकिंग से मस्तरे मसला भी दुनिया सब हमें खुशी की दुनिया प्रॉब्लम कैसे हमेशा 5-7 साल बाद प्रोबेबली की दुनिया के तरह मार आते सर निश्चित इसी तो का जिंदगी बोगे गुंजाइश पश्चिम कपी इंसान है और इंसान लाजमी के दिगे एक सैयारे कॉलोनाइज बेका ओ अनगे ईशान वती के अच्छी के रिसर्च के मौजूद है रिसर्च आनी बेसे तरह ये अर्थ तो का कम से कम ये जमीन सरा या के अर्ची के केरो गोरे सैयारा दिगस्तना भले जमीन ने सारा चुशे तकरा एटम या मॉलिक्यूल या के तोशे एलिमेंट नहीं के आ या खंचे स्पेस क्राफ्ट जोड़ बेकना ओ आ दुनिया तक सर्व बेबा एक चीज रेशे हाँ एक बिल्कुल सैयारे हाईलाइट को था कि आवश्यक मैं करीब तेरे सैयारा इंसान लाजमी आउदर होगी कॉलोनाइज्ड करनी है अदरवाइज ये 5-7 साल बाद ये दुनिया सारा निंदक मुमकिन नहीं वो इंसानी पॉपुलेशन के रेशो के बढ़ गए 5-7 साल बाद ये पॉपुलेशन अमित जो बढ़ी के वी विल बी शोल्डर टू शोल्डर के दुनिया सारा कुजाम सैयारे कुछ ये सैयारा असल दिगे गैलेक्सी दिगे अच्छे तो का है ये चिव शमा निजाम शमसी है बकल उर्दू वाला निया पहले नजदीक तेरे ने जमीन अच्छा नजदीक तेरे ने बकाया ये के अच्छी के अस्ता ये के मैं निजाम शमसी तो कहां ईशानी सरा जिंद ग्वाजन के चांसेस नहीं था अच्छा रोज त्रुंद भी या कि ई सैयारा सर्द बो या के इशे के ये के एक्सपेंशन अमल के जारी है ना एक्सपेंशन अमल चाहिए भी थी कि रोज दूर भी रवान है वो जमीन होती अमा के महवा रस्ते आइरा आउ छुड़िए यलदिन दुनिया एक्सपेंड हुए तो काए ये अमित जो के एक्सपेंड हुआ में ईशान चुमते ये आखिरी ये शनि होती जिंदे के जमीन ताकत के खत्म भी रोचे रोज भी वक्त खत्म बुत करते हो आप पता दिन तरह रोते हम लेकोन या किससे जुड़ बीते हो बड़ा ये पूरी मुद्दत स्टीफन हॉकिंग चिच्चू दीरदम चिच्चू मुद्दत स्टीफन हॉकिंग खुशी के अब मैं कह रहा कम से कम 200 साल हस्ते 200 साल सारी मारा ये मसला हल करने अवल बार होगी दुनिया तो का अच्छे हमा एलिमेंट्स या क्या वे के एटम अच्छी ये आ रही है कि हमारे ये सारा अच्छे स्पेस क्राफ्ट जोड़ देखा ना कि हमारे के शमसी सालानी मुताबिक ये स्पीड भी बीतते हैं मतलब आवश्यक कि अगर मैं नजदीक हमें करीब तेरे सैयारे इसी तक सरबुगे वास्ता नॉर्मली मारा तकरीबन 10,000 साल चीज की जरूरत है आप बड़ो वापस बेते मतलब कि 10,000 साल और सरजमी से सारी इंसान आई तो जाते 60 ईयर्स तो मेरी थे न्यू हमें स्पीड है वो में एक एयरक्राफ्ट जोड़ कर लगी कि आउदा बरोते 2 साल के बाद वापस बेते वो दुआ इंफॉर्मेशन बे कलेक्ट भी करते हैं हमें आइडिया इलॉन मस्क हम गुशगाएं आगुशगाएं बले यार प्लेनेट का पकड़ने आगुशी मार्स मा जल्द इंसान इदाची दरबिया ब्रोते मार्सा कॉलोनाइज बेकंते और रवागे तरीका हमिश भी के तहते रॉकेट अंचे इंसान अड बेकंते कि डिस्पोजेबल रॉकेट बेकन बले पदा रीयूजेबल बेकन अपड़ी मर्दम लाइक हजारान ये तादाद मर्दम यपरगी यक्की टेमा जिसकने भी दुनिया हा वो यपरगी यक्की टेमा आ दुनिया शिफ्ट करने भी मुद्दत जन should be cost effective, it should be timely managed. और दुम्मी हमें के शुमा गप जाते का अरेरी आर्टिफिशियल इंटेलिजेंस शायद गप जा अरेरी
आकिंग्स भी आर्टिफिशियल इंटेलिजेंस से गप्पा जा आवशी के मतलब इशे है कि आर्टिफिशियल इंटेलिजेंस जोड़ भी इंसानियत का बिल्कुल खतरा यस्ते भले आयर लाजुम जोड़ कनेगी भले यक कार्य आइए तो का लाजुम शरकनगी ऐसे के किल बटन आइए तो का लाजुम भी आज टेम्बा आ मशीना गोश्त के आई हिम द गॉड गुरा मा टेम्बा स्विच है आपका भले गुड़े मसला हमें ना आ मशीन एल्गोरिदम में सारा चला गया आ मशीन नारा तो हमें से कारिनगा के वती solution what be part a machine amicho problems ani dima ke amicho solution pattan kan amicho solution pattan ganti e ke switch off ati button asti a garbuan bi दो सिनेरियो है ना एक सिनेरियो अमी विषय की आर्टिफिशियल इंटेलिजेंस जन amicho तीसरी के मशीन ने इंसान जरा हावी और मशीन ने कहा तो अच्छी मांग कुछ करने तो आयर से कारिन कुछ करने के सॉल्यूशन चुन दर बीच प्रॉब्लम्स चुन आइडेंटिफाई का भले मशीन ने कहा तो विजडम पैदा कुछ ना करने विजडम फकत इंसान रहा माने तो दो सिनेरियो बुत करना या वो मशीन इंसान रहने सरा काबू बेकन या काबू खान के या कि वो मसके कंजर्वेटिव अमी गुशलाया दोनों सिनेरियो शें के इंसान सिक्की तीन को मशीन ने अमराइया जिंदगी यानी इंसान इस दुनिया के मैकेनिज्म हस्ते आइया नु शेयर करना का शुरू करते हैं आर्टिफिशियल इंटेलिजेंस से ये वजह आइए पॉसिबिलिटीज चाहिए ये वर्ड पाऊँ अच्छा क्या आस्ता नु इंसान होती दुनिया चेंज करना वो इंसान की आओ की मसले पीला कौन बनते आ डीएनए को मैं इंसान लैब करना शुरू करते आचारी के जरदुई के बीमारी मबी ये नोकी जिनसा पैदा को गज सरकशी की आचारी के दिखे अच्छी चीज बनते जेनेटिकली मॉडिफाई करते हैं तो ये दो सिनेरियो आर्टिफिशियल इंटेलिजेंस से मुख्तलिफ साइंसदान देख रहा लहती साक एक्सट्रीम सोच गए लहती कुछ गए कि वे लहती साइंटिस्ट हंसते आए कुछ गए कि एच मसला ही नहीं आर्टिफिशियल इंटेलिजेंस के हंसते हमारा एच इंसान एच काम करने फिक्र करने की जरूरत है आप आर्टिफिशियल इंटेलिजेंस अडुता इंसान एक नेसेसिटी का इंसान अमित नेसेसिटी इंसानी चेंज हुआ भी इंसान शेरा अमा वाला जो टन कनान kan स्टीरिंग वाज दाती गुशन के ना तो ख्याल हम नहीं कि तो मच्छी बांधा आर्टिफिशियल इंटेलिजेंस जो रोस्ता के वो क्रिएटर ची मस्तरे इश्तरे सी साल पीसर दुनिया में मस्तरे के स्मार्टेस्ट कंप्यूटर अमिचो मजन बुत के दो कमरा इंसानी कमरा इशे आश्ता आर्टिस्ट का इंसानी मर्ची कसानी चिप पे ये स्मार्टेस्ट कंप्यूटर द्रुत बाते मड़ा दाने दीवान मन बनु के में नतवारे के मर्ची साड़ी हमारा किताबे वाले सब जाती मनी जस्ट बिगिन द रेलेवेंट विवी भले मोती जस्ट कनग लूटा मर्ची मावती आला तक गिंदगाएं बलूचे आला तक गिंदगाएं बलूच जावरा गिंदगाएं कमा एक वार जोन ये दाएं ये वार जोन तह में जुबान हम डाल चारे मा हरा वाले पुश गाएं बिगिंदे या मैं जुबान पुश्ता रहोगा या कि जुबान तम बेगा या कि मैं राजी पजार के असे मारा च पोलक बेगा ते याला मारा अमा चीजांगो वन लिंक कनगी नहीं अमा चीजांगो गो अवार बेगी नहीं कि मैं इशाम कनेक्टेशन तो है कनेक्टिविटी है असते मतलब मां मर्ची गिंदे हैं कि मैं लिटरेचर चों पुछता होता नहीं मैं सरा ये तेला फर्ज नहीं कि मैं हमा चीज़ां बुआनी या कि हमा चीज़ां को नज़दीक की बेकनी कि मैं लिटरेचर या के पायदगी बिदा या कि मां हमा चीज़ां को नज़दीक की बेकनी कि मैं कि मैं अशूब रह गए कि मैं इनकलाब नाम या कि मैं जंग चस्बिता तेल में हमा चीज़ां को लिंक मकने कि मैं जिंदा में सोसाइटी में चागिरदा पायदगी बिदनते आ चीज चुना हा मतलब के इशाना डिफाइन के kan के आ चीज चिया मतलब आ चीज़ों को मोल मोरा दिशे कि माँ इस राजी स्ट्रीम माँ बिल्कुल सरपत बुतुंती गप्पा माँ वो थी लेक्चर है तो का हम या वह दिके किताब ही रेकमेंड कोता गा माँ गोश्ता गा के स्वेटलाना है कि माँ किताब न्यू रिसेंटली वो आने गा उन्हीं माँ रेकमेंड कोता के मतलब वो आने बीबी आइए हम रीजन अमीश चुना हा परचा के आइए तो का हम सफरर्स के अर्ची आस्ता आहानी अमाहानी जिंदे जुबान आची आहानी किस्सा हाँ मैं लिटरेचर या मैं ये अन्नु के दुर्सिन चीज़ानी
pad mantaga ishi mastri reason है जेंद हम अमी इशी के माँ चा वाना का दूरा माँ गैर जरूरी चीज़ां नहीं तू का माँ सा तू लेक्चर तू का हम ये गप्पी जातेगा कि इशा अमा कसबे का के अफोर्ड कुछ का माँ बाय दमिशी के कसानी चीज़ां ची बेंदात बेकना ओई कसानी चीज़ां ची बेंदात बुवग में वती या कमा कनेक्शन ही में वती मर्दमांगू आहनी दर्दागू के इशी गोमा मतलब बगा यक में नजदीकी भी गोड़ा माँ महसूस कोत कना के माची बेकना को जम अंचुके तो गोशगा एक लिटरेचर पद मनता सवाब चिया पद माने के सवाब चिया माँ निंदा सकबाज आबार कना भले माँ मतलब कम वक्त हम दात ना कना कि माँ एक प्रोडक्टिव इंकारी बेकना माँ शोमा गोशे ना कि राइटर बिलीव मी यकीन कने मनी जेंद पर्सनली वहदी के मन राइटर गोशक भी ना माँ सक पशल भी माँ ये वास्ता पशल भी के माँ बिल्कुल डिजर्व ना कहीं कि मन राइटर गोशक भी माँ ची लिख के था कि माँ 4 नज्म लिख के था माँ बुगुशी के माँ वतर राइटर ही गुशी नु गोशा के मकसद इशी के ये दोस्ती चीज़ां नी गोमा कनेक्ट बुआ के वास्ता तरह दुनिया गोमा कनेक्ट बुआ जरूरी है तो जाने के चीज चुनिया एक्सप्रेस करने गया दीमा बरेगिया ई किताबे अनु पदा यकरंदी मन जिक्र कहीं कि इशे तो का आम मर्दों में किस्सा के इशे या जगह को तगा आम मर्दों में के आहनी वास्ता आह नजान तक के मतलब नो ये चीज माई फैसला हावल बेकना कि माई शन अवल मासूच बेकना कि ये रीजन जाने ची मतलब who will define के माची बेकना ता माँ अमा हदे तू का जिंदगा में मर्दमनी का शुक्र रहा ओ मारा ये जानग हम अस्ती के they are suffering we are suffering कने गिंची किताब वानग तर दुनिया हते गुमा आमी वड़ा कनेक्ट कां कि मतलब ये कसानी चीज पदा मेटर बेकना ताकि कसानी चीज मेटर ना काम बलाय मां मंगु हरारी ओ इशो आहनी वानग मान नगुशी बादी खराबी बले गपिशी कि देयर आर स्मॉलर थिंग्स के आहनी सरतनिया तक के चबर ना बुता मेकरा इशी के मां तनिया आ जागा माँ सारिया मम्मी का गोश्त के माँ अफोर्ड पोथ ना कना माँ तनिया तक सक जहला मारा अमूद अच्छी स्टार्ट करने की